این برنامه با اسپانسر و حمایت مالی برای شما تقدیم می‌گردد. میزبان این برنامه خان جویا، سویتا تابش. پیار کی بھولی ہوئی راہوں سے ٹکراتا ہوں میں۔ ما که در آمدم بین سالون، برنامه بسیار زیاد موشه، مگر یک چیزی متفاوت دیدم، دیدم که یک چینج است. هیچ نفهمیدم چی گفتی. خو تو قد شکر ما باید فرق کنی دیگه. آرزو دارم ده پالوی ما بشی. وی بچه آزره ده کویټه قهرمان استوی نپساق. اولا سلام تقدیم مونم ده تمام هنرمندان عزیزی که ده اینجی حضور داره و مهمانان عالی قدر و همچنان بیننده های عزیز که ما را تماشا مونه. عید شم از صمیم قلب تبریک و تهنیت عرض می‌دارم. تشکر. ما زیاد اذیت ننم از که نالی قار مار میشه، ولی اگو تو را اگه ده دل تو یا بگی قد از ما، قد سویتا، قد آدینس. صبا عیده خینه تر کو نگارا، صبا عیده خینه تر کو نگارا، لاټه سوز خوره سر کو نگارا. صبا عید است و با دستای خینه، بیا یک باره معاشر کو نگارا. عرض سلام و ادب احترام دارم محضر مهمانان عالی قدر، اساتید گرامی، هنرمندای عزیز. یک شو بسیار قشنگ و پرخاطره، ما داریم لذت می‌بریم از اجراهای هنرمندای عزیز، از اجرای شما خان صاحب. تشکر. بسیار قوی مجری بودین شما، مو خبر نبوده. دوستای عزیز، اجرا منه بازم ما میشنویم، لذت می‌بریم. عید سعید را برای همه بیندای عزیز، مخصوصا دوستایی که اینجا حضور داره، تبریک عرض منیم. انشالله که عیدی خیلی خوب و قشنگ و تعطیلات خوب را سپری کنه دیگه. خب. امری نباشد. خواهش نم. با افتخار شیدا هوایی، گروه نازنینا هوایی، لباسهای مقبول یک چک. تشکر. تشکر. دوستای عزیز، یک بار دیگه بازم نموگم که چه قشنگ خواد شد که یک اجرا داشته باشیم از یک دختر قشنگ و زیبا، به خاطر که مو دخترو قشنگ هستیم، نیم؟ مو خو هسته، پس نیاز نیست دیگه. خب، یک بار دیگه باز هم یک اجرای اموتو ناب داریم از یک بانوی با استعداد و یک از بانویی که واقعا همراه آواز خو محشر برپا منه. به افتخار بانو زیبا نوری. هلک نری چنار دی، جنۍ د ګلونه، په سر یې زرین شال دی، په غاړه یې ګلونه. هلک نری چنار دی، جنۍ د ګلونه، په سر یې زرین شال. هلک نری چنار دی، جنۍ د ګلونه، په سر یې زرین شال دی، په غاړې یې ګلونه. هلک نری چنار دی، جنۍ د ګلونه، په سر یې زرین شال دی، په غاړې یې ګلونه. دیدمت یار که آمده بودی لب لبی بام رو یکی پنیر خام. دیدمت یار که آمده بودی لب لبی بام رو یکی پنیر خام. گفتمت بوسه بیتی، گفتمت بوسه بیتی، رخ سوی تو خانه کدی، مرا دیوانه کدی. گفتمت بوسه بیتی، رخ سوی تو خانه کدی، مرا دیوانه کدی. ریزگکیم، میدگکیم، دلبرکیم، سرشار است مثل گل انار است. قندولکیم، مقبولکیم، دلبرکیم، سرشار است، بچه هزار است. دیدمت یار که آمده بودی لب لبی بام رو یکی پنیر خام. دیدمت یار که آمده بودی لب لبی بام رو یکی پنیر خام. گفتمت بوسه بیتی، گفتمت بوسه بیتی، رخ سوی تو خانه کدی، مرا دیوانه کدی. گفتمت بوسه بیتی، رخ سوی تو خانه کدی، مرا دیوانه کدی. ریزگکیم، میدگکیم، دلبرکیم، سرشار است مثل گل انار است. قندولکیم، مقبولکیم، دلبرکیم، سرشار است، بچه هزار است. بابولی سیر شما بملی وش ملی، سالوکی سیر شما بملی وش ملی. بابولی سیر شما بملی وش ملی، سالوکی سیر شما بملی وش ملی. بملی می شنک بیا، بملی می ندر بیا، بملی می شنک بیا، بملی می ندر بیا. بابولی سیر شما بملی وش ملی، سالوکی سیر شما بملی وش ملی. سیرای بسته مجلسا نشته، سیرای بسته، الی سیرای بسته، جانی سیرای بسته مجلسا نشته. بابولی سیر شما بملی وش ملی، سالوکی سیر شما بملی وش ملی. بملی می شنک بیا، بملی می ندر بیا، بملی می شنک بیا، بملی می ندر بیا. بابولی سیر شما بملی وش ملی، سالوکی سیر شما بملی وش ملی، وش ملی، وش ملی. درود، سلام و ادب عرض می‌کنم ده همه هموطنان عزیزم که از طریق چینل دیدار پرودکشن که مرا می‌بینن و بیننده هستن و عید سعید فطر را از صمیم قلب به همه شما تبریک می‌گویم. در هر جای، هر سر دنیا که هستین، همی قسم زندگی پر از خندان و موفق باشین. تشکر از همه شما. مدیر صاحب، بلده از مو اگو تحفه عیدی اگه درین او چیز استه. مایک را بیدین لطفا. استاد، ما شنیده که شما بلده شاگردای قدر قشنگ قشنگ دوبیتی می‌خوانید. ما شاعر نیم واقعا. پس پشته استاد فیاض گفتم، ده او استیج که استاد فیاض باشه، ما نباید شعر بگیم. یا امو رقم استاد ایلخانی همینجی شیشته، سالهای ساله که در عرصه هنر شعر اینا همیشه خوب درخشیده. اجازه است ما عید تبریک بگیم؟ صاحب اجازه. یا نه، د آخر بگیم؟ نه، نه، صاحب اجازه. دل شم، دل شم. خو اول عید را بلده چگر خو تبریک میگیم، د بیخ مه شیشته. یک چک چک. و امو رقم تمام دوستا و هنرمندای عزیزی که د ای برنامه تشریف دارن، حضور دارن، عید سعید فطر برایش تبریک میگیم. پیشتر استاد فیاض را یک غزل شی را، یک دو بیتی از غزل شی را سویتا بخیالم دکلمه کد یا بگیم خواند. به نظر دمو قنیر یک دو بیتی ما هم بلده شی موگیم. موگه عیدی بیدی بیگای عیده، موگه عیدی بیدی بیگای عیده، گلی لالک د پیشی پای شی تیده. موگه عیدی بیدی بیگای عیده، گلی لالک د پیشی پای شی تیده. دیده محشر مونه عاقل د عاقل، عجب نوربند عجب اسپیه دیده. تشکر. یک دو بیتی دیگر هم بخش عیده، چون عیده دیگه، برنامه عیده. چکه خینه کده گویا که عیده، چکه خینه کده گویا که عیده، اونگه اسپی بقد برفی سفیده. چکه خینه کده گویا که عیده، اونگه اسپی بقد برفی سفیده. بلی خوری امزو غنجولی موی شی، شجیر بل یک قچاری روی شی تیده. تشکر. مقصد ما دل موشا شم قار کنم، بگین چرا؟ خو چرا؟ اول خو عیدی ندادین، دوم خو تبریکی ندادین بلده از ما. اول شمو بلده چگر خو تبریکی دادین، ما مندم امینجی، بیخی دلم تا رفت. خو تو قد چگر ما باید فرق کنی دیگه. خو یالی موشه بلده از ما عید را تبریکی بدین. عید را مخصوص بخش خان جویا تبریک بگیم. خب، یک اجرای دیگه هم داشته باشین باز. خب، چشم. یک غزل با اجازه استاد فیاض، استاد ایلخانی صاحب، دوستای دیگه، خصوصا هنرمندا در اینجا تشریف داره. تو رفتی پس نمادی باز دلتنگ، تو رفتی پس نمادی باز دلتنگ، آوازی دمبوره قد ساز دلتنگ. تو رفتی پس نمادی باز دلتنگ، آوازی دمبوره قد ساز دلتنگ. زیمی و آسمو ام سخت ام دور، د سینه حسرتی پرواز دلتنگ. زیمی و آسمو ام سخت ام دور، د سینه حسرتی پرواز دلتنگ. دو تا عاشق د بین خو بولجه دشتی، دو تا عاشق د بین خو بولجه دشتی، دو بولجه نه که چندین راز دلتنگ. دو تا عاشق، دو دلداده، دو کوتر، دو تا عاشق، دو دلداده، دو کوتر، دو تا دلبسته، دو همراز دلتنگ. تو رفتی پس نمادی باز دلتنگ، د جای تو منده یک سرباز دلتنگ. واه. خیلی قشنگ. تشکر. تشکر بسیار زیاد استاد، واقعا خیلی عالی بود. خواهش می‌کنم، سلامت باشید. خب، دوستای عزیز، د پهلوی استاد نهایت محترم، د پهلوی شما استاد یک نفر دیگه هم ششته. آره، آره. دو نفر ششته اونجا، دروغ زده. ولی من ای طرف شی مینگرم. خب، کسی د پهلوی استاد ششته که مثل استاد اینمی قدر شعرهای قشنگ و ناب دارن. پس چقدر خوب خواهد شد که از آقای مصطفی ایلخانی همچنان یک شعر داشته باشیم. چطور خواهد شد؟ خب، با افتخارشون. با افتخار استاد. سلام و منه دشنی موگیم تمامی دوستا، میمانا، استادا، هنرمندا که د امروزنه برنامه عیدی اینجی تشریف آوردن و عید را، عید ریزه را ما هم از گوشه دل از خود خو بلده تمام شما میمونو تبریکی میدیم و امید مونم که انشالله همیشه جور و خوب و مقبله باشد. موگه که سال بسته روزه میگروم، ضد منوم، چیم خوره د رای تو ما سفید منوم. ما قسم مخورم که تو ره بند دل، آر مجال که اوشکنم باز ضد منوم. واه، واه، واه. خب، یک غزل موگه که د دو چیم تو دو دنیا نمیارزه، د دو چیم تو دو دنیا نمیارزه، د ای عشق عمر کوتا نمیارزه. بیا یک ره، بیا شیفتی بغل مه، نکو محشر ره برپا نمیارزه. خیلی عالی. چه یک شعره. البته ای غزل ادامه داره. اره، د دو چیم تو دو دنیا نمیارزه، د ای عشق عمر کوتا نمیارزه. بیا یک ره، بیا شیفتی بغل مه، نکو محشر ره برپا نمیارزه. تو ره بیگره مره بیدیه دو دنیا، د تار موی ای سودا نمیارزه. تو از مجنون اگر لیلا ره بیگری، تو از مجنون اگر لیلا ره بیگری، بیدی شای پری کا نمیارزه. بجز دریای دو چیمی دیده خو، بجز دریای دو چیمی دیده خو، شونم ما غرق دریا نمیارزه. تشکر. بسیار عالی، بسیار عالی. تشکر، سلامت. تشکر از شما که در امروزنه برنامه ما آمدیم. زنده باشین، سلامت باشین. خیلی عالی بود دوستان. در قسمتی از برنامه باز هم آهنگ داریم، آهنگ، موسیقی، شب شب خوشیه. پس از کسی دعوت مونیم که یک بار اینجا ما اجرا کرد. پس از این زیادتر نمی‌خوایم شما را اذیت کنم. به افتخار بانو مبارکه حسنی یک بار دیگر هم. بشی، شاعر نوربندی و چشم جادوی ما بشی. بسیار عالی بود بانو مبارکه عزیز، خیلی هم عالی بود. خب دوستای عزیز، فراموش نکنیم قسمی که من خبر دارم و کلگی مو خبر داره که بانو مبارکه یکی از او هنرمندایی است که در سن خیلی کم و وقت خیلی کم خیلی زیاد شهرت پیدا کردن، نکردن؟ پس به افتخارشان یک چک چک. تشکر بسیار زیاد. خو خو، همو تو خو خو کدم، بیخی د یاد عارفی افتادم. ما شما را دعوت میدم که در اینجی باین بلده از ما اجرا داشته شین و از آدینس اگو سوال اگه درین بپرسین، از ما اگه درین بپرسین. آقای عارفی نازنین. به افتخارش. خب، دوباره در خدمت شما آمدم. جویا ای قدر امروز شیرین زبان شده که آدم دل شی میشه که از بیخ ازی عید نره. خدا کنه که یگو کمه نان هم بیده، اگر نه خب باز دیگه هیچ فایده نداره. قسمی که جویا گفته و همونطور سویدا جان، دیگه ما در خدمت هستم اینجا در حضور شما عزیزان. زوج مملو از محبت و عشق حضور دارند. قدم های ایشان را خیر مقدم گفته و برای تمام زوجینی که در روی جهان است، مخصوصا در صوبه بلوچستان، اموطور مثل امینا محبت داشته باشین، احترام متقابل با هم داشته باشین که دارین. آقای رضا و فاطمه آقای، لومړی اختر مو، کوچنی اختر مو درته مبارک شه. تاسې ته او تاسې فامیلو ته نیکې هیلې لرم. تاسې که نو کوي په فارسي او په پښتو باندې مونږ سره خبرې وکړي. دا څومره ښکلي کالي مې اغوستي دي، دا د چا سلیقه دي؟ د تا ده که د رضا؟ من هیچ نفهمیدم چی گفتی. خب. سلیقه خودت است یا از لالا رضا؟ آها، خب. معقول معلوم بشه، نام خدا آگاهی شد. حتما از شما را ایشان انتخاب کرده یا ایشان را شما انتخاب کرده؟ یعنی راست خو ده مو بیننده بگیم که مو دل جمع شده، کم کم یاد بگیریم. خب، اول می‌خوایم یک سلام علیک کنم امرای تمام عزیزایی که حضور دارن و عیدم برشان تبریک میگم. خیلی خوشحال هستم که در این جمع هستم. یکی از بهترین شبایی است که من و محمد رضا در عمر ما تجربه می‌کنیم. دیگه از لباس پرسان کردین، لباس سلیقه من است. دیگه در مورد هر مدل لباسی که ما در برنامه دوستا می‌بینن یا در یگان محفل می‌بینن، 99 فیصد سلیقه مایه، اونو 1 حصه. سلام می‌کنم به تمام عزیزایی که اینجا هستن. سلام می‌کنم به تمام عزیزای دیداری. عید سعید فطر برای همه تان مبارک باشه. انشالله ماه مبارک رمضان به خوبی، خوشی، سلامتی و مهربانی کنار عزیزایتان سپری کرده باشین. و امشب شب بی‌نظیری بود، شب عالی بود و هست. و یک دعا می‌کنم که ای جمع انشالله چشم نخوره، ای جماعت، ای هنرمندا، ای عزیزان چشم نخوره تا ای رقم برنامه ها ادامه پیدا کنه. عالیه، همه تان عالی استین عزیزان. دوستا، به امیدی که یک روز در سراسر جهان امو رقم دوستا، امو رقم خانما هم از حق و حقوق خود برخوردار باشد. بلده امزی عید، بلده قوما یگو پیام داشته باشی، رضا وکیل. ما از طرف خود خو، تمام حاضرین محترم، آقای گو و برادران که اینجی تشریف دارن، تمام شی را عیدی روزه را مبارک مگم. از حساب رسم آزرگی روزه و نماز شم قبول بشه. حاجی شونین بخیر تمام شم. ما خو دیگه حالی د ای عمر، د ای سن و سال، یگو شعر عاشقانه برای کس گفته نمی‌تونم. یک شعری که سال 57 ظاهر هویدا خوانده بود، یک دو سه دنه شی که د یاد ما آمده، برو بلده شما زمزمه. والله د ای پس پیری ر توخ زمزمه. یک دنه غزل از ریزگی خو ما خوش داشتم، یک غزل اردو، عوض خان چی حالی مرده. آواز ندارم، بلیم خنده نکین. امور که حالی فرمایش کده، یک زمزمه مونم دیگه نه. د اردویه. آج یہ کس کو نظر کے سامنے پاتا ہوں میں، پیار کی بھولی ہوئی راہوں سے ٹکراتا ہوں میں۔ از بس که قدر خوشنمای خوشنمای آدما بود دیگه، بلده امزی همی طور را گفتم نه. شعری که ظاهر هویدا خوانده بود، امو د یاد آمد، بلده شم بگم نه. مگه نازم آن مشتی که فرق زورمندان بشکند، نازم آن مشتی که فرق زورمندان بشکند، بشکند بازویی که دست ضعیفان بشکند. شیشه بشکسته نباشد افتخار سنگ سخت، سنگ اگر سخت است جای شیشه سندان بشکند. خانه درویش را هر کس توان کردن خراب، خانه درویش را هر کس توان کردن خراب، نازم آن مشتی که در قصر سلطان بشکند. اینقدر جالب، اینقدر دلچسب. تشکر از رضا وکیل عزیز. آقای عارفی، سوالا را خوب کردی دیگه. آهنگ تا زیاد تو نره یک زمان. آهنگ ما زیاد من نموره. خب، باز امو اجرا کنم دیگه. یک تشویق. نموفامم که از ما باز بعد از آهنگ سوال مونی یا نمونی. خب، اگر سوال کردی خوب، اگر نکردی، یعنی میره ما برای زیبایی های مردم زیبای کویته و قهرمان هایی که در شهر کویته بوده، ما دقیق یادم است که ما بچه بودم، ریزه بودم، خورد بودم، از ظلم و ستم که مو فرار شدی آمدی ده ای خاک. ای خاک را ما آلی زیارت منم که ما ده ای مرحله رسیدم. آلی آهنگ ده پیش استیج بلده شما آهنگ می‌خوانم. ده ایته یک جای زندگی کدم، رشد کدم که ما آلی بلده از شما آهنگ می‌خوانم و ای آهنگ را در وصف خوبای قهرمانهای شهر زیبای کویته، از خانما و از آقایان که بوده سرودم. ای را بلده شم به سبک هزارگی، پیور هزارگی می‌خوانم. نام ببرم از دو نفر، دیگرای شی همو زیبایی های بری کلگی هست، مخصوصا محروم رهبری از مو و شمو، تاج سری از مو و شمو، جنرال موسی و همو رقم گلثوم هزاره که افتخار است بلده تمام هزاره، مخصوصا شهر کویته. بلده شما امی آهنگ دیدو رو می‌خوانم. گشتن رهبر آمده تازه، در مقابل از یک کمک اگر خواندن نتانستم ببخشین مره. وی بچه آزره ده کویته قهرمان استوی نپسخ، جنرال موسی همیشه جاویدان استوی نپسخ. دختر شی را بوگین گلثوم هزاره وی نپسخ، زن و مرد شی ببین جمله خوبان استوی نپسخ. زن و مرد شی ببین جمله خوبان استوی نپسخ، زن و مرد شی ببین جمله خوبان استوی نپسخ. دختری براری نوربندی نفسوی گل من، با تحصیل و شیرین از قندی نفسوی گل من. نویسم نام تو در کنج قلبم اوی گل من، تو فخر دختری دلبندی نفسوی گل من. تو فخر دختری دلبندی نفسوی گل من، تو فخر دختری دلبندی نفسوی گل من. بین کویته هستین چراغی این شهرای ماما یاخ، افتخار و خوشی و ماغی این شهرای ماما یاخ. گلی لاله وری از دور مشخص اوی ماما یاخ، نمونه بیجاره دل صافی این شهرای ماما یاخ. نمونه بیجاره دل صافی این شهرای ماما یاخ، نمونه بیجاره دل صافی این شهرای ماما یاخ. وی هزاره ټاون چراغانه خدا جنوی نپسخ، شکر خدا کل قومانه خدا جنوی نپسخ. بیاین قدر یک دیگر بدانیم اوی نپسخ، دنیا و آخر شی مندونه خدا جنوی نپسخ. وی دنیا آخر شی مندونه خدا جنوی نپسخ، دنیا و آخر شی مندونه خدا جنوی نپسخ. از یکایک شم تشکر. خدا کنه که خوش شم آمده شه. کوزه صاحب اینجا تشریف آورده، ما هم دوی از اینا را خوش آمدید موگیم د امشانه برنامه عیدی مو. دیگه کوزه صاحب، عید شم مبارک. استاد، بسیار زیاد خوش آمدین، صفا آوردین. خب دوستای عزیز، د ای قسمتی از برنامه باز هم یک اجرا داریم از طرف موسی سخی یوسفی، به افتخارشون. د جان مه آتش انداخته چیمای تو، د جان مه آتش انداخته چیمای تو، بریگه مثل موی لحن صدای تو، بریگه مثل موی لحن صدای تو. الف قامت کمان ابرو خدایی، الف قامت کمان ابرو خدایی. د صد دنیا می‌ارزه خنده‌های تو، د صد دنیا می‌ارزه خنده‌های تو. کلو پاک و زلال است دو چیم تو، کلو پاک و زلال است دو چیم تو، قشنگ و بی زوال است دو چیم تو، قشنگ و بی زوال است دو چیم تو. تعارف نیست شاه دخت هزاره، تعارف نیست شاه دخت هزاره. خدایی بی مثال است دو چیم تو، خدایی بی مثال است دو چیم تو. د جان مه آتش انداخته چیمای تو، د جان مه آتش انداخته چیمای تو، بریگه مثل موی لحن صدای تو، بریگه مثل موی لحن صدای تو. تو که می غزل می قد است تو، تو که می غزل می قد است تو، خزان موره حمل می قد است تو، خزان موره حمل می قد است تو. گلی زیبای من غیتی می‌خندی، گلی زیبای من غیتی می‌خندی، مرا شوق بغل می قد است تو، مرا شوق بغل می قد است تو. د جان مه آتش انداخته چیمای تو، د جان مه آتش انداخته چیمای تو، بریگه مثل موی لحن صدای تو، بریگه مثل موی لحن صدای تو. الف قامت کمان ابرو خدایی، الف قامت کمان ابرو خدایی. به صد دنیا می‌ارزه خنده‌های تو، به صد دنیا می‌ارزه خنده‌های تو. تشکر از شما آقای جویا که این برنامه را تدارک دیده بودین. تشکر از عزیزایی که اینجا تشریف آوردن. یک بار دیگه هم عید سعید فطر از صمیم قلب تبریک موگم. امیدوارم که همگی جور و صحت سلامت باشه. خب، در این قسمتی از برنامه ما خودم یک سپاسگزاری و تشکر خاص دارم از اسپانسرهای محترم برنامه امروزی که واقعا بدون همکاری شما این برنامه ممکن نبود. بسیار زیاد تشکر. این برنامه با اسپانسر و حمایت مالی برای شما تقدیم می‌گردد. جهان سپاس از هر سه هنرمندای ما، واقعا خیلی زیبا درخشیدین. تشکر بابت هنرنماییتان. به افتخار شی یک کف دیگه هم. یک کف محکم. خب دوستای عزیز، ای بود برنامه عید با دیدار که ما و آقای خان جویا تقدیمتان کردیم. تا عید و یا دیدار بعد، خدایا رو نگهدارتان. نگهدارتان. بسیار زیاد تشکر از همه، از شما حاضرین گرامی، مهمانای محترم، بسیار زیاد تشکر. روز خیلی خوبی بود، برنامه خیلی خوبی بود. از روز تا شاو، شاو خیلی خوبی بود. در مجموع لحظات بسیار خوبی را با شما داشتیم. یک دنیا تشکر از همه. خدمت شما عرض کنم که یک دنیا سپاس از بیننده های محترم که تا این دم با ما بود. یک دنیا سپاس از شما حاضرین گرامی. وجود شما هنرمندا یک پیام داره. بودن دو تا بزرگوار در جمع ما یک پیامی داره و ما سپاسگزاریم از اینکه با ما هستن. قسمت آخر برنامه هست. خدا ما را آفرید که ما شاد باشیم، خوشحال باشیم. ما اگر شاد بودیم، اگر خوشحال بودیم، قادریم کار خوب و مفید انجام بدیم. یک غذای جسم داریم که حالا می‌رسه بخیر، یک غذای روحه. غذای روح یکش موسیقیه، یکی دیگهش تفریحه. ما باید مواظب غذای روح همچنان باشیم. تشکر از آقای خان جویا. برای خان جویا گفته شده بود که تو باید همی قسم اجرا بکنی. آفرین، خیلی عالی بود. و تشکر از سویتا تابش، آفرین. تشکر از همه. در جمع ما، ما بین شما کسایی هسته که بسیار توانمنده، قویه، ما مطمئنیم. و یک دنیا سپاس از اینکه بودین. باز هم روزه‌تان قبول، عباداتتان قبول درگاه حق، عیدتان مبارک. ما از تک تک شما عیدی می‌خوایم، چون دیگران نگفته بود. در این قسمت چند دقیقه وقت داریم به افتخار یک شخصی که مفیده، به افتخار یک شخصی که مفیده، به درد از این مردم مخره، به افتخار کسی که عملا یک کار را در اجتماع انجام میده و باعث میشه مردم رشد کنه، به افتخار آقای رضا وکیل. خوب کف بزنید، بفرمایید. بسیار زیاد خوش آمدین، بسیار زیاد تشکر از اینکه هستین. همه مشتاق. در این طرف دوستای دیگه گفتن که یک چند کلمه با ما داشته باشین، ما زیاد خوشحال میشیم. بسیار زیاد تشکر که تشریف آوردین. تشکر از تمام شما. ای برنامه امشونه یک چیز را مو مردم هزاره خوب صحیح مفهمی که مو را تمام زندگی خالی گریه دلجی کده. امی دیروز جمعه بود، از خانه برشتم، د ای خانه روضه خوانی، کم تاتر رفتم د او خانه روضه خوانی، تا پیش تندور رسیدم سه خانه روضه خوانی. نه، مو ذهنیت مو یک رنگه جور شده که مو گریه را خوش داریم. اینالی کسی که مو را خوش منه، کسی که برای مو برنامه جور نه که مو خوش شونی، مو باید از اونا تشکر کنی. کار آسان نیه. مو باید امی تابو را میده کنی که مو تمام زندگی گریه کنی. مو ما یک انټرویو را د برنامه ازنا داده بودم که گفتم ما بعد از نماز موسیقی گوش می‌کدم، بندگی خو راست می‌کدم. ای حقیقته که روح غذای شی موسیقیه. یعنی یگو ملا، یگو عالم، یگو مجتهد، یگو سند ندره که موسیقی حرامه، سند ندره. فتوای دروغ کتنی قدر دیگه که جور کده. نه، ما حامد الغامدی بسیار کلان عالم اسلامیه، سنیه. از او پرسان شده که موسیقی چیز رقمه، حرامه یا حلاله؟ او قد آیات قرآن گفتد که آدم کشتو، حق یتیم خوردو، اینینا حرامه، غیر از خوراک خوک و غیره که گفته نه، بعد از خوراک اینینا حرامه. ای موسیقی حرام نیه. اینالی مو تا تفتان ره موسیقی حلاله. نزول به مین تمام ایران تا تفتان ره حلاله. از تفتان ایله به دمبوره سر شیطو جور موشه. ایله به که آمد موگه ای سر شیطویه. شمو تمام شم شاید خبرین که د ایران 1000 نفر، یک شی بلی بام شیشته، یک شی د زمین شیشته، یک شی بل چوکی شیشته، 1000 نفر یک جای دمبوره زد که د Guinness Book of World Record ثبت شنه. اونجی دمبوره حلاله. اینی بری از مو، مو ره چور امی رقم نگاه کده نه. ما قد آقا یوسفی خدا رحمت کنه، سال 75 بود یا 76 بود، صحیح د یاد مه نیه که 74 بود، د رادیو هر دوی مو شامل شدی، رادیو برنامه آزرگی. یک گپ تاریخی ره موگم دیگه، گپ کٹ مونم، گپ خو ره که گفتنی بودم. سردار داود آمد، ما قد آقا یوسفی برنامه داشتی د رادیو. سردار داود بوټو ره گفتد که جنرال موسی ره د رای ما بایرو، می‌خواست دیر کم دیه. خو جنرال موسی هم جنرال موسی بود دیگه نه. او قد بوټو اموتر جور نبود، بوټو ره جواب داد، گفت ما د رای سردار داود نمورم. خو سردار داود که آمد قدر زاری کد، بوټو ره گفت تیر پیش ما بایرو. یک دفعه ما قد ازی ملاقات مو. جنرال موسی گفت که ما د اونجی که ای شیشته اونجی نمورم، یگو جای دیگه داود بایه ما مورم اونجی، بایه قد ما ملاقات کنم. گفت تو پس بیا افغانستان برو، ما تور اونجی جنرال جور نم. جنرال موسی گفت اگر ما د افغانستان مو بودم، دیگه آزرگول لی ما هم جوالی مو بودم. امو ره خدا در تو مبارک کنه. ما اینی جی امدم، اینی پاکستان که اول پاکستان نبود، اول پیش انگلیسا بود، ما یک عسکر عادی د فوج شامل شدم. امروز رئیس سه قوای پاکستان ما متقاعد شدم. خو مو شمو اینی برنامه ره که می‌گیری، مو شمو باید روزای پس مو از یاد مو نره. چی روزا ره مو تیر کده، امروز د کجا رسیده. امی اولادا که درو امی قسم استعداد دره، برنامه های زیاد د بروری موشه، مینگرنین، کتابا دوستان نوشته کده. امی اولادا قد امزی استعداد خو آخر شی کجا بره؟ آخر شی کجا بره؟ بری ازینا اینی ٹھیک ہے، وقت خوشحالیه، د وقت خوشحالی خو آدم گریه نمی‌تنه نه، د خوشحالی خوشحالیه دیگه، آدم خوشحالی می‌گیره هر جای. لیکن قد ازی خوشحالیا باید مو اینی رم فکر کنی که آینده از مو چیز رنگا باید باشه. تشکر از تمام شما. یک دنیا تشکر، سلامت باشین. هر کار باید یک نتیجه داشته باشه. ما به تایید صحبت‌های وکیل صاحب ایره خدمت شما عرض کنم که دقیقاً صحبت موگه همه کار دنیا درس است و پند. هر حرف یک درس ره مو ره میدیه، هر اتفاق در زندگی یک درس ره مو ره میدیه. مو اگر زرنگ بودی باید او درس ره، او پیام ره بگیری، اگر نه ای دنیا امو درس ره تو ره یک جای دیگه بازم میده، بازم میده تا تو درس بگیری. همه کار دنیا درس است و پند، دریغا که شاگرد هوشیار نیست. یک دنیا سپاس، تشکر. به افتخار وکیل صاحب، جور باشین. مو یک نفری بسیار خوب ره در جمع خود داره. چرا خوبه؟ به خاطر ازی که به درد مردم موخوره. در قرآن هم نوشته موگه بهترین از شما کسایی است که مفید تمام باشه. بیشتر از یک نفره. به افتخار آقای کوهزاد یک خوب کف بزنین. بفرمایین. افتخار از ماین به خاطر از اینکه در جمع ما تشریف آوردین. بودن شما اینجا به ما روحیه میده. چرا؟ ما به این فهم می‌رسیم که شما ما را تشویق می‌کنید که اینجا تشریف دارین، صحبت‌های ما را می‌شنوید. سلامت باشین. یک پیامتان را برای دوستا، کسایی که می‌بینن، بیننده‌های محترم و حاضرین داشته باشین. تشکر. بسم الله الرحمن الرحیم. ما که در آمدم بین سالون، برنامه بسیار زیاد موشه، مگر یک چیزی متفاوت دیدم، دیدم که یک چینج است. د بین موسیقی، د بین برنامه یک جدیدیت را دیدم. قسمی که رضا وکیل صاحب گفتن، مو از به حیثیت یک سیاسی کارکن یا یک فرهنگ دوست از زمان 90 و 92، 95، او زمان موسیقی ای قدر پروفیشنل نبودن. موسیقی یک شوق بود، موسیقی را یک قسم جرم هم بود، خاصاً دمبوره. یک همی کانسپت از او دور امدد مردم که دمبوره خوب نیه، دمبوره خوب نیه، دمبوره از مذهب دور نه، از فلان دور نه، از اخلاق دور نه. مگر مو همی جمعی که خود ملی‌گرا می‌گیریم، به شکل تنظیم بود، HSF بود، مو کوشش کدیم که مردم را در هر جلسات سیاسی خو حصه موسیقی را، فرهنگ را حصه از او برنامه سیاسی خو جور مکدیم. مو هر، یعنی برنامه بسیار کټه کټه در شکل اوماغ. امروز تمام خواننده‌ای که این غزلایی که داود سرخوش و از او پیشتر یک بلوک دمو دور غزلای انقلابی، ملی، فرهنگی خوانده، او دمی دور بودن، اون پرورشی د کویټه شده. یعنی امو تمام موسیقارایی که شمو امروز مینگنین، خصوصاً د حواله چیزای ملی، انقلابی، غزلا، اونا اینمی مرکز شی بودن د بین کویټه. مو از او زمان خدمت فرهنگ، خدمت موسیقی را و خدمت موسیقارا را، گلوکارا را و شمو هنرمندا را از او زمان داشتیم. دیگه چی برسه که امروز یک زمان موسیقی، مو ایر منی خو مو گفتیم که موسیقی او محروم فیلد، مثل یک بلوک فیلدهای دیگه از مو تا هنوز را محروم از این خاطر است که کسایی که د بین موسیقی بود، مفلس‌ترین فرد جامعه بودن. یعنی او بیچاره فقط دمو شوق خو می‌زدن، مگر از یک چیزی که عاید نباشه، پروفیشنلی از یک چیزی که او بس بخیال از ما بال بر شود از او کم مشکله. شاعرا شیشته امی رقم که یک از شاعرای از مو هم امی رقم مفلس‌ترین شاعرای، چون که تا هنوز یک ایتر چی نیه که یک شاعر یک کتاب شی چاپ شونه و او کتاب از او د چندین ادیشنا خرید و سودا شده و او بیتنه حتی برای امزو کتاب دیگه خو، امزو کتاب اول خو هزینه شی بال کنه نمی‌تنه. د تاویه، شاعر د تاو ریه، موسیقی د تاو ریه بود، مگر وقتی که اینی رقم شیپ بدی، شاید کم کم موسیقی هم حتی حداقل از یک برنامه شی امو قس یک چیز بایه که او بخشی خو یک طبله گرفته بیتنه، او بخشی خو یک دمبوره گرفته بیتنه. د سابق ای رقم نبود. دیگه ما زیاد وقت شمو ر نمی‌گیرم. خوبه که اگر ایقس دیر نان میماد شاید برنامه خلاص شده بود. از یالم دیر شده، ما پاس آمدم، یک جای دیگه بودم، مری‌آباد بودم. امیدوارم که پروفیشنلیزم د منه هر فیلد از مو باید بایه، چون ای سنچری باید قنجغه هر چیز باید پروفیشنل شونه. باید موسیقارای مو از اگو نگو طریقه باید امزی فیلد خو که دنیا کمایی مونه یک قسم، باید بینای ازنام کسته یک تر ماحول تیار شونه که اینام امزی را نان خورده بیتنه، امی را را کسته پروفیشنلی خود امی را بال بوره از نگاه اقتصادی هم. و خاصاً د ای پسینی که دوستای یوتیوب چینلز و یوتیوب و غیره دیگه، اینا باید اینا ای با هم یک جای شده، مو می‌تونیم یک رقم فضا جور کنیم که کسی که د بین موسیقی مایه حداقل امونجا یک باعزت مقام هم برای خو جور کنه. تشکر از اینا که یک بسیار بهترین ماحول را مهیا کدن اینجی برای تشویق موسیقارا و امیدوار هستم که در آینده هم شمرو کسته امی رقم دیفرنت، امی رقم یک متفاوت کارای دیگر هم کسته د راه فرهنگی پیش مبرین. مو قنجغه شم استیم. بسیار تشکر شما. خب، یک دنیا سپاس، سلامت باشین. یک قسم کارا کار از من نیسته و کار سختیه. آفرین جایا را و یک دنیا تشکر از کسایی که مفید بود، از کسایی که باعث شد این برنامه را ما بگیریم. بزرگا همو قسمی که متوجه هستین، اصلاً جاهای دیگه هستن، دخترها یک طرف، بچه یک طرف. این کار ما یک پیام داره. بلده ما انسانیت مهمتر باشه تا جنسیت و غیره. خیلی خوشحالیم، برنامه بسیار عالی و مفیدی بود و یک دنیا سپاس از عزیزانی که لوگو و نامش در اینجا هستن. اینا خیلی عزیزن. آفرین اینا را که جرأت کدن. بعض کسا داره ولی جرأتش نداره. اینا زحمت کشیدن. یک دنیا سپاس از همه اینا دوستا. این برنامه با اسپانسر و حمایت مالی برای شما تقدیم می‌گردد. خب، به افتخار نوازنده عزیز ما خوب کف بزنید.